Mashinani ئاز ساتىمىز، ساز ساتىمىز. ھە، مىرادىلجان سىچۈەن چاڭدودىن سېلىپ بەرگەن ماشىنا. بۇندا قىيقاس كەپتۇ، يېڭى كەپتۇ. رازى بولدۇم دېگۈدەك نوچىسىنى ساتىمىز. 2015 ئىككىنچى ئاينىڭكى ھاۋال ئېچىككە. ھاۋال ئېچىككىنىڭكى ماۋۇ جاچاڭ مەنسە باللا. جاچاڭ مەنسە ئەڭ ئالىيسى قولخوتنىڭكى. باھاسى غەزەپ مۇۋاپىق. ئۇرۇپ سوقۇلاق ئالماس سۇدىقاغا ئوتتا كۆيگەن ئەھۋال يوق. ھەر قانداق جەھەتتىن سۈپەت كاپالەت. ماشىنىنى قولۇڭغا ئالغاندىن ياقىم قانداق يەرگە ئاپىرىپ تەكشۈرتۈپ ئالساڭلار بولدى. 3 خىل تەكشۈرتەمسىلەر، 30 خىل تەكشۈرتەمسىلەر، قانداق تەكشۈرتۈپ ئالساڭلار بولدى. ئارتۇق تاڭلاش بىھاجەت. ھە، ماشىنىنى سېتىپ ئالماقچى بولغان تورداشلىرىمىز، ھە، ماشىنىنىڭكى ئەھۋالىنى سوراپ يۈرمەڭلار. ماشىنىنىڭ ئەھۋالى غەزەپ يارام. ھەر قانداق ئادەمگە ياراپ ئۆتۈپ كېتىدۇ. خەلەندەنىڭ ھۇزۇرىنى سۈرسەم بولىدى. ھە، ياكى مۇشۇ ماشىنىنى ئېلىپ سېتىپ باقسام بولىدى، ياكى ھەيدەپ كۆرۈپ باقسام بولىدى دېگەن تورداشلارغا باھاسى غەزەپ مۇۋاپىق، سىلەر ئويلاپ باقمىغان باھادا بېرىۋېتىمەن. ماشىنىنىڭ پۇلىسى 18 500 كوي. 2015 ئىككىنچى ئاينىڭكى ھاۋال H6 جاچاڭ مەنسە، ھە. ماشىنىنىڭكى ئالدى جوڭۋاڭلىرىغا قايساقمۇ شۇنداق چىرايلىق قىزىل بىيو چىققىنى، ئالدى LED شەنشىداگاڭ چىراغ سۇ چاچىدىغىنى بار، چىراغ سۇ چاچىدىغىنى، چوڭ گاڭچەن، چوڭ چاق 360 گرادۇس ماشىنا ئىچىنى كۆرسىتەدى. ئىشىك بارماق، ئورۇندۇق توكلۇق مانىكى. ئورۇندۇق ئىسسىيدۇ، سوۋۇيدۇ، توكلۇق يۈرۈشىدۇ، ھە. ئىشچىلىرىنىڭ مەۋسۇم بولغان ئۇپۇرغا ئەھۋال يوق، ماشىنىدىكى تازىلىقى يوق. تازىلىقىنى ئوكۇلدەك قىلىپ يولغا سېلىپ بېرىمەن. ماشىنا 6 خود چىقىدۇ. رول ئېنجىن بار، ئۈستى تۈڭلۈك، Android ئېكران بار بالىلار. ماشىنىنىڭكى تېگىنىڭ دېپەنجىسىنى ئېلىپ تاشلىۋەتتىم. يېڭىدىن پېچەت تىكتۈرۈپ سېلىپ بېرىمەن. ماشىنىنىڭكى ئارقىسىمۇ غەزەپ كەڭرەمىش، خەلەندەنىڭلا ھۇزۇرىنى سۈرىسىلەر. ھە، ماشىنىنىڭ تەككى دېپەنجىسىنى يېڭىدىن تىكتۈرۈپ سېلىپ بېرىمەن. ھەر قانداق تورداشلىرىمىز سېتىپ ئالسا رازى بولغۇدەك، خوش بولغۇدەك قىلىپ سېلىپ بېرىمەن. 360 گرادۇس ئاق كۆزىتىش ئاپپاراتى ھەممە سەپلەنگەن. ماشىنىنىڭ بىر كۈن خىجىلغان يېرى يوق. ئارقىسىمۇ بەك كەڭرى بالىلار كۆرسەڭلار بولدى. ماشىنىنىڭكى زاپاس چاقى ياكى چۈشۈپ باققان ماشىنا ئەمەس، ھە. يا داتلاشقا يا سېسىغا ئەھۋال يوق. ھەر قانداق تورداشقا يارايدۇ. ماشىنىنىڭ پۇلىسى 18 500 كوي. ماشىنىنىڭ پەيلەڭسى بىردە بەشتىن چىقىدۇ. ماي سەرپىيات قانداراق دېگەنلەر، ئەمدى بۇ ماينى 6 موچەن، 5 موچەن يەپ قويدى. بەكرەك سۈرۈپ ھەيدىسەڭلار 7 موچەن يەپ قويدى. قاغىننى ئەمدى ھەيدىشىڭلىك باغلىق. مەن 4 موچەن، 3 موچەن ماي ھەيدىدى دەپ ساتمايمىز. ئۇ ئۇيغۇن كەلمەيدۇ. بىز بۇندا دېمەيمىز ھەم. سىلىگىمۇ توغرا كەلمەيدۇ، بىزگىمۇ توغرا كەلمەيدۇ. بار، بار دەپ ساتىمىز، يوق، يوق دەپ ساتىمىز. ماشىنىغا ئېھتىياجىڭىز بولۇپ قويۇپ قالسا، ھاۋال ئېچىككىم بەرمەيدۇ مانىڭ پۇلىغا. شەندە ۋەرىنامە ئالالمايسىلەر. 18 500 كوغ ھەيدەپ ئالساڭلار بولدى، رەسمىيەت سۆكەپ سېلىپ بېرىمەن. شىڭيەن بوشەن 2025 ئىككىنچى ئاينىڭكى ئاخىرقىسى بار. ماشىنا بىر كوغ ھەيدەيدىغان يېرى يوق. دېبەنجىلىرىنى تىكتۈرۈپ تازىلىقىنى قىلىپ يولغا سېلىپ بېرىمەن. ئۇنداق كېيىنكى ساندا كۆرۈشتۇق. ماشىنىڭ پۇلى 18 500 كوي. رەسمىيەت سۆكەپ سېلىپ بېرىمەن. كىرانى تۆلەپ ئېلىپ ئالسىلەر، ئۇنداق كېيىنكى ساندا كۆرۈشتۇق. رەھمەت.